ناظرين، اطلاعات کاتي جي صوبائي وزير شرجيل انعام ميمڻ چيو آهي ته پي ٽي آء مقتول صحافي ارشد شريف جي جنازي نماز ۾ شرڪت جو سڏ ڏئي واقعي کي سياسي رنگ ڏيڻ جي ڪوشش پئي ڪري، واقعي جون ڪڙيون بني گالا مان ملنديون نظر اچن پيون. وڌيڪ تفصيل شبير لاشاري جي رپورٽ ۾. اطلاعات کاتي صوبائي وزير شرجيل انعام ميمڻ ڪراچي ۾ پريس ڪانفرنس ڪندي چيو ته پي ٽي آء مقتول صحافي ارشد شريف جي جنازي نماز ۾ شرڪت جو سڏ ڏئي واقعي کي سياسي رنگ ڏيڻ جي ڪوشش پئي ڪري، واقعي جون ڪڙيون بني گالا مان ملندي نظر اچن پيون. تاني باني ڪيا مل رهي هين ڪي آپ لوگون ڪو ڪوئي مهم چلا رهي هين ڪي مرحوم ڪي جنازه نماز تدفين ڪل ٿرسڊي ڪو هي فرائيڊي ڪو عمران خان ني لانگ مارچ ڪي ڪال the the هي مطلب يي ڪيا هو رها هي. شرجيل انعام ميمڻ چيو ته عمران خان ارشد شريف جي قتل بعد فوري طور لانگ مارچ جو سڏ ڏنو، جنهن مان لڳي ٿو ته پي ٽي آء ان وقت ان قتل تي سياست ڪرڻ چاهي ٿي. پاڪستان ۾ ايڪ پوليٽيڪل پارٽي هي جو اس پوري صورتحال ڪو انڪيش ڪرني ڪي ڪوشش ڪر رهي هي، پوليٽيسائيز ڪرني ڪي ڪوشش ڪر رهي هي. شرجيل انعام ميمڻ چيو ته سنڌ ۾ آصف علي زرداري کي چئلينج ڏيندڙ عمران خان کي چئلينج ٿو ڏيان ته مان پنهنجي سيٽ خالي ڪيان ٿو، عمران خان مون سان مقابلو ڪري ڏيکاري، سنڌ جو عوام کيس رد ڪندو، ڇاڪاڻ ته سنڌي ماڻهو عمران خان کي چڱي ريت سڃاڻين ٿا. اب زرداري صاحب ڪي ليي ڪي جي هم مين سنڌ آ رها هون اور مين جو هي آپ سي آپ ڪو هرائون گا اليڪشن مين، عمران خان تم تو ڪيا تم اپني اڇو ڪو ڀي لي ڪي آئو، سنڌ ڪي عوام تمهاري دو نمبري ڪو جانتي هين. سنڌ ڪي عوام تمهاري دغا بازيون ڪو جانتي هين، يي آپ ڪا اوپن چيلنج مين قبول ڪرتا هون اور پوري پي ٽي آئي ڪو چيلنج ديتا هون ڪي هماري ليڊرشپ سي يي ڪيا مقابلا ڪرين گي، ميري ناچيز ڪي سيٽ هي، پي ٽي آئي ڪا ڪوئي ڀي ليڊر عمران خان سميت آ ڪي وهان سي اليڪشن لڙني ڪي ڪوشش ڪري، مين آج سيٽ ڇوڙتا هون، اگر وو اليڪشن جيت گيا تو هم سياست ڇوڙ ڪي چلي جائين گي. صوبائي وزير جو چوڻ هو ته سنڌ ۾ يوٿين جي حڪومت ناهي، ڪنهن کي به سنڌ جون حالتون خراب ڪرڻ جي اجازت نه ڏينداسين، اسلام آباد پاڪستان جي ڪرنگهي جي هڏي آهي، ان کي بچائڻ جي هر ممڪن ڪوشش ڪنداسين. صوبائي وزير شرجيل انعام ميمڻ جو چوڻ هو ته حالتن جو جائزو وٺڻ گهرجي ته هن صورتحال ۾ سڀ کان وڌيڪ فائدو ڪير حاصل ڪري رهيو آهي ۽ ڪير هن واقعي تي سياست ڪرڻ چاهي ٿو. ڪئميرا مين شهزاد سان گڏ شبير لاشاري، ڌرتي ٽي وي نيوز، ڪراچي.